وتی ڈرامہ چارا، آخری قسط انت۔ پشت مرگ کت تی ڈرامہ، ایران کپتگاں، گد کپتگاں، لوگ شگالی ایں۔ تو چی کنے؟ ڈرامہ چاراں، پدا رواں ای کاراں کناں، تو منا ڈرامہ چارگا بیل، منا ڈسٹرب مکن۔ شمارا ای موبائل انچو کتا، دگہ چکری من تی نمبر پیکج نہ کناں۔ چی یے تو؟ پادا، جاگہ ماگاں رو۔ من ترا انچو گوشاں کہ من وتی ڈرامہ چاراں، من کاراں کناں، من ڈرامہ لازمی چاراں۔ منا بگوشے کہ من وتی ڈرامہ ڈرامہ بند کن۔ شمارا ڈرامہ انچو کتا کہ شما ہچگی نئے۔ شاباش پادا۔ انچو کئے لوگا اے ڈرامہ سوچ، اے ڈرامہ چوکا من وہ چاراں، تو منی مستر و نئے۔ دمبرتگیں اکا روگ آیگا کدیگہ نہ راہ نہ رسی۔ راہ نہ رسی یار، ما ادا پریشان، نزاناں جام لوگ کجا، ادا جست کن، اودا جست کن، برے کہروار لوگ وتی کجا کتا، کجا شتا نشتا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ جوڑے واجہ ڈڈے؟ چونے واجو جوڑے؟ جوڑے، وشے، برابرے۔ شکریں اللہ، جامل لوگ کجا ہیں واجہ؟ جامل لوگ؟ یو۔ کم چو دیما برو، آ سڑک چہ جامل شر واجہ، شر۔ شر وشیں۔ جامل لوگ ہمشیں؟ جی ہاں۔ جامل لوٹیں۔ بگو مردم آتکگاں۔ بیائے توکا۔ بلے، بلے، بیائے، بیائے توکا، بیائے۔ پترے، پترے، پت لوگ نشتا۔ سلام علیکم جامل۔ وعلیکم سلام۔ واجہ جوڑے؟ شکر اللہ، بنے واجہ۔ واجہ جامل دگہ خیر وشیں؟ الحمدللہ واجہ، شکر اللہ، شما حال کنے، شما سفر بخیر بوتا؟ الحمدللہ خیر وش بوتا سفر۔ ہو نا۔ ایشاں مزنیں بیگی گونے۔ منی خیال ءَ ماہی ہمیداں۔ منا وا عزت جنے کرنی۔ آ واجہ۔ تو چو رپٹگا ئے؟ واجہ من گو بری گونڈو کجا کہ آپی بیاری۔ چکا تواری جن بچہ کجا آپی بیار گو مہمانانی واسطہ۔ ہاں، من چوشے کئی واسطہ برگا ئے؟ مہمانانی واسطہ۔ تئی پتا گرندے سرا بک بات کتی مہمان، تئی پت ہر روچ ہشت مہمان کاری بری چار واجہ شورے آوازے پیدا کی منی گوشاں۔ اے گونڈواں بلے، بلے، منی گوشاں آپ، آپ کنگا، مہمان، مہمان کنگا، گلینے، گلینے، ہمیں وڑے گپ جنگا، منی گوشاں ہو۔ سیٹھ تو دگہ حالاں بدے۔ خیر سلامتی وشیں۔ ہاں، گونڈو منڈو وشاں۔ شکر وشاں برابراں۔ تو واجہ حالاں بدے۔ تو ڈڈے واجہ۔ سفر وش بوتا؟ باز وش بیتا واجہ۔ بس ٹھیک ہے شما۔ پدا کوکارے آواز پیدا کیں۔ شما عشق کنگا ہے؟ واجہ کوکارے آواز واجہ، آئے۔ منی چکی ہستیں شیطانی۔ بلے، بلے، بلے۔ ہمیشی وجہ چی مات دپ شدیں روچا پچیں۔ دگہ ہچ نہیں۔ بیا من چوی بیگ و میگم بر لوگا ایر کن مہمانانی۔ بیگن چسکن، آئی چسکن، ایشی چسکن۔ اشاں بر، درساں بر، لوگا ایر کن اشاں۔ ابا وش وش باری ایر کن کہ منی چمانی گولی مانا۔ گوادر سک گرمیں۔ گوادر او سک گرمیں۔ منی چک ٹھیک یا مردمانی۔ ملا اے جنین پدا بریں مہمان مہمان کنگیں، کوکار کنگیں، ما نزاناں چی مسئلہ ایں۔ ما اشکنگا، ما نشتگیں یک کوئی گپاں، یلا خیری بیاری۔ ما انچو چیے؟ بیگا ایر کندو ہمودا۔ گونڈو شیطانی کہ بیگی زن مان برتگ، شمے گولی مان ہمے مپرشاں۔ ہو، ما دوائی گنداں پرشی۔ جنین مہمان مہمان کریں، گولی گولی کنگیں، بیگ بیگ جی ہو، گوشی مہمان گولی دوائی مان ہمے مپرشاں۔ ہاں، ناسرپدی چکی سمجھارینگا انتی۔ منی واجہاں شما بنندے مریں، صبح رگے بست بند کئیں۔ بلے۔ مرچی جمعہ ایں، منی کلم پسے گوشتی بی بی۔ مستر وتے واجہ۔ پسے گوشت منی ہلو وشتریں نا۔ مہربانی واجہ۔ شما چم و دیمی کنے، جانمانی شودے پسی لاپ ما۔ ہاں شما واجہ۔ وتر کلیئر کنے، من تک رہی ناروش مارسی زوری کائیں۔ ہاؤ، من رواں گڑا آپ دستے کنا کایاں۔ شریں واجہ۔ تو چوکا مہمان آتکگاں، برو کنورے تیاری بکن۔ ما اے لشکرا کو تو دات کت نہ کناں، تو روے ترا لشکری رندا ایں تو کائے، روے ترا لشکری رندا ایں تو کائے، منی گوما انچو کار نہ بی۔ کوکار مکا جہدم بو مہمان اش کناں۔ مہمان تی بیش کناں چاہے، منا تی مہمانانی پرواہ نیستیں۔ من انچو کار کت نہ کناں۔ چیے واسطہ ادا؟ من نزانتا تو پورا منا مہمانانی واسطہ گتا کہ من مہمانان روچ کارا، من بیماراں، من انچو کار کت نہ کناں۔ ما روگا ناروش ماروش گرگ کوکار مکا مہمان اش کناں۔ تی مکا ترا درزنی دنبا ایں تو کائے۔ ہر روتی دپ پچی مہمان چی سوچاں؟ ملا تو ڈنا شتے آپ دستیا، پدا اتکے پریشان پریشان ئے، زاناں ترا وش نبی زاناں؟ ادا زاناں ترا وش نبیگیں زاناں؟ من پریشان نیاں۔ پورا گندگا تو پریشان پریشان ئے۔ من آپ دستا شتاں می ساعت ڈنا۔ ڈن وش نئیں۔ لوگ توکا وش، ڈنا وش نئیں۔ چونیا ڈن وش نئیں، لوگ وش ایں۔ ڈنا شور شاریں، جنگ و دعوائیں۔ چونی ڈنا دعوائیں؟ اے جنین پدا دعوا کنگا، جنگ کنگا۔ ملا پرچا دعوا کنگا؟ ما ہمے ساعتا ڈنا آپ دستیا شتاں، وت موتا جنگا تا، ہبرا تا، مئے ناما گرگا تا۔ من وتی جند کش، من گو منا مگندا کہ دگہ وڑ من پدا منا گندا۔ مارا دستی لگے تے آئے گا۔ واپسی آرامی کنیں باریں۔ ایشی ءَ را ابا تشے عزت نے، اودا کئے مئے کرا مزنیں مردم، ایشی گور کنیں سنبھالیں، پلان ورگا نہ وراں، پلان ورگا وراں، ما سجینا جنگا، جنگا تے۔ پریات، پریات جتے۔ جنگا، جنگا تے۔ جنین سک، ایشی ءَ را۔ ایشی جنین سکیں شیطان جنینے۔ لوگا نہ سنبھالی، مہمان نہ سنبھالی، جندا نہ سنبھالی، ما پیشا اش کتا۔ اچھا۔ بلے مئے سنگت و برات مئے کرے اتکیں چارگے اتکیں۔ شما شودی ئے؟ شودی ئے، ما ہچ نہ وارتا۔ تو شودی ئے؟ سک شودی ئے، ما سوبیگی نے ہچ نہ وارتا۔ اچھا، ٹیم چنتیں؟ ٹیم ملا 4 بجے۔ ورگ ءِ ٹیم بو شتا۔ مرد ہوں شو گار بیت۔ گار بیت۔ مرد باریں کجا شو؟ نزاناں یار۔ نی چون کنیں گڑا؟ انچو واپس انت، تچکے بہ دگہ راہیں ونی۔ واپس ئے، ورگ نے چون کنے؟ شریں کہ سبارگ اتکا پادا بچکا۔ ترا حیریں تو مرو دل ترک کو۔ منی دل ءَ واجہ جامرا سبارگ گون ءَ اتک۔ سبارگ کجے؟ ما وایدا ہچ نہ گندیں۔ تو مئے واب حرام کو۔ ما نی واب بیتگیں۔ ما ٹینٹے واب جنگا اتیں۔ ما واب دی جامرا سبارگ گون ءَ اتک۔ ما و شری سر واب اتیں تو مارا گڑینت ملا۔ اسر بانگ بیت اسر ءَ۔ اسر بانگ و تننگا نہ بیتا بلے سبارگ کدی کے؟ بیائے بورے شمئے سبارگاں۔ ابے، اے چونیں سبارگے؟ ایشی تو بوار، ایشی تو بوار۔ اے تئیگیں۔ جامل پس ءِ گوشت ہمیشیں؟ او واجہ بوار ہمیشیں۔ ما ہمائی اتکگیں جنین جنگ ءَ چی ءِ واسطہ؟ منی سمجھ ہچ کار نہ۔ شما چاوا؟ ما چاوا ہو۔ ایشی ءَ چون کنے دیر کنے شمبر؟ پت ءَ سبارگ مارا دا، پس ءِ گوشت ءَ دا۔ شابا درائے بروئے، منی مردو بیزانگی، درائے بروئے، درائے، ایشن بیگ میگ وتی چست کنے، درائے بروئے، منی مردو بیزانگی، شمارا وتی زانگ نی، نشتگے ہم تو پورا وتی جند جاگہ انت۔ تو گوشت منی بلائیں سنگتے نو بیگے دور داتا۔ پادے میں جندا جا، پادے، پادے۔ اے لوگ زانا وام مرتا۔ ہاں، روگئیں، روگئیں، کوکار مکن۔ جند لوگ انت۔ تو مارا عزت دا۔ اے وڑ، اے وڑ ونے کہ شما کنگا ہے۔ مرتگاں وت موتانا مارا چتو ورگ دیاں۔ ہاں، واجہ شما روگا ئے۔ ما واجہ روگا ئے پہ وتا۔ سبارگ ٹیم شما روگا ئے۔ سبارگ مارا تو دا واجہ بچکا مارا سبارگ وارتا۔ گڑا شما شپی ندارے زانا؟ چی بوتا زانا؟ ما وا گپا ایں، ما گوشے رویں کہ ما بسا لیٹ بیں۔ شما گوں ما مائی ہمے دم وا۔ ما واجہ رواں۔ بداشتے شما۔ واجہ ما رئیں۔ پکا رئے؟ او۔ واجہ دگہ روچے کائیں انشاءاللہ۔ مہربانی۔ باز باز منت وار۔ اے چون یار؟ ابی پدا داواں جنگا انت، جنگا انت، سک جان ایشی جنگا انت۔ منا سنگتے ہستے، سنگتے لوگا رواں، مارا بے عزت کتگی۔ ہم باریں شما روگا ئے، جلدی روگا ئے۔ ما رئیں ادا مارا شودے کشی، ما رئیں ہوٹلیا۔ اے مہمان داراں؟ مہمان نداراں، اشیا مارا ہوشینتا۔ مہمان نوازیں مردم نیاں، اے مہمان داروک نیاں۔ باید کہ دورا چہ پیداک کہ شمارا یک دو روچ بداشتین۔ ما رویں، ما رویں، وت موتنا مرتگ، مارا مجنا، وشیں، وشیں۔ منی لوگ کائے برے۔ سلامت باتے، وشیں وجہ۔ صحیح ہے، ہمائی من میدا علی کے۔ کوٹ وہی والا، ہاں، ہے جس کا استر نکلا ہوا ہے۔ ہاں، ہاں، وہی والا، جس کے آستین کے دو بٹن بھی ٹوٹے ہوئے تھے۔ نہیں، وہ تو میں نے ابھی دھویا ہے۔ میں نے کہا خشک ہو جائے گا۔ جنین، ترا گوشی، تو ای مہمان گل نیتگاں۔ تی مہمان آؤ من گل نیتگاں۔ تی مہمان وتی حیال نیست، ورنت وپساں۔ اچھا، مہمان وتی رزق وتا گون ایں۔ اے قرآن شریف توکا مان ایں۔ مہمان عزت دیے، اللہ تعالی ترا عزت داں۔ تو اے مہمان بے عزت کتاں، گلینتگاں، مردم من ہمود گوشتہ کہ من تئی کرا ماہیا داراں۔ اے یکیں روچ چون درت کو شتاں؟ ایشاں ماہیا کت دات کت نہ کناں، ما وت بیماراں، ما ماہیا کجا کار کناں؟ ماہیا منی گوما کنور نہ بی۔ مہمان بلے کئیتی، مہمان دو روچ نندی تو پشتا مان دنت رو۔ اے و انچو اتکگا پورا ماہے دو ماہے واسطہ نشتگا۔ نی وتی لوگا منی ماتا منا بچ ٹالی چست کنگا نشتا۔ تو منا ہمائی آورتا، اے مہمان نہ برن تئی۔ روچے ہشت مہمان کئے، اے روچے گڈی دومی روچے چار مہمان کئے۔ اے وڑیں و نہ انت، ما انسانی چکیں، جناوری چکے نیا۔ گڑا درا برو، منی جنے گرگ ء فائدہ چی ایں؟ منی مہمانے، منی سنگتے، منی سوسائٹی، منی مردمے کیتی تو یہ نانے پت نہ کنے نہ دیے۔ منی ایں، کمائی منی ایں، کالی بنائینگ ء واسطہ تو منی مہمان گلینتگاں۔ درائے گو روگ ناما، مگر منی پترا ٹنگی، منی پترا ٹنگی، منی پتا چے گوشتا؟ ما وتی چکا ترا دیاں لاڑینا، ما وتی لاڑکی چکا ترا دیاں کنورا بکشے، اے مہمان پرا مہمان بی بی دلوگ۔ من تئی دعائیں مسئلہ سرپدوں، ترا وتی ڈرامہ ء گمیں، ڈرامہ ء۔ تئی ڈرامہ روگا ایں، ڈرامہ۔ ہمے واسطہ تو مہمان گلینتگاں کہ نان پچگ و ورگ و دیگ لوٹاں۔ ترا منی مہمانانی گم نہیں، ترا وتی ڈرامہ ء گمیں۔ شاباش، وتی منڈاں بند، درا برو۔ من تئی ضرورت نہیں، تو مہمان گلینے، تو ہوں برو گوں۔ روگ ناما، مگر منی پترا ٹنگی، ٹنگی منی پترا۔ منی چو برزات پل۔ بیا گاراں بیا۔ چیے اماں؟ منی چو تئی پت ء مہماناں نہ کٹاں، تئی پت ء مہماناں من انچو کار کت دات کت نہ کناں۔ نی ہرچ ٹیما تو گیٹ ء بچار، گیٹ ء کسی ٹکی تو بچار، تئی پتیں وا گیٹ ء پچ کا کہ تئی پت نی گیٹ ء پچ مکن۔ پتا منا ہم بلائیں پیتی بڈا دا مہمانانی۔ گوسن دے مہمانانی چیزاں تو ایکریں چیز چس مکن، تئی ناپے کپی تو ننکے ئے۔ شریں اماں۔ منی چک، تئی پتا انی منا گلینتا، گوشی درا برو، درا برو منی لوگا منند، بلے من وتی پتا حال بدیاں، منی پت و برات ایشی ٹنگاں، ٹنگنتے، من چو نہ کپتگاں۔ من چو تو عثمان ڈرامہ چارے؟ آو اماں، من چارے سک وشا۔ آخری قسط من نچارتا، من پیش بدار گوں۔ آ موبائل ء بزور برو آخری قسط ء بچار، پدا موبائل ء بیار من بدے۔ آ لوگا برو پلنگ چکا واپس بچاری۔ آو اماں۔ منی چک من گڑا واپس گایا، منی سر درد کا، اگا مہمان کایا